إن شاء الله عنده فايق. يوم إن شاء الله عنده فسنجان إيه. دقيقة لفت بدار أبار ما أنت لو بدار. دقيقة لفت بدار دقسار تاسي. إيه دقسارني. إيه نافي من زقة. منو الطريقنا نديون. دبل يلا اللي طفاني منو لو بتفا هاي تايم عندي فاسا دبل يلا اللي طفاني مفتني والله مفتني والله إدريس مفتني دبل يمتن لبت إدريس والله دبل يمتن أنا أطفال له دبل يمتن أي تلاقوا بلو أسرع ستة كو أنت إدريس أتكلم لمن 3 شاي هونم أسرع ستة إدريس أتكلم ده أنا كم دايما تشيني أتان عبلو أجيت أتان أقبلو صدق أسر ستش شيء أيضا أنا بتشوفنا ميرك إيش نقول شو والله لازم صدق السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته تتاسع كيف حالك يا حبيبي أتان عبلو وعليكم السلام أتان عبلو جرة والله الحمد لله مو يتني هذا بمورد كانسل كوري كم كنا ترى بمونو دبلين أتان عبلو كم كردو لغوتو دبلين دوفنا جري كم كنا ترى بكانسل كور داتا دريس إن أرثا نريم مايسين ما أنا الرسي الترا والجت ترى في تنامورينا كبت تخوت تجدين كيس إدريس وعكلو إذا كان عارنا مال يوم تنظم جتتي يبقتك نجين نظور أجتني الموذي أكاكيون أرجين نجلا كرات جتني ليبتني وفي أرثنا أنا ما إثنين جل صوت مفورين تهجس في قطع مال إدريس وعكلو أنا كم أنا دي بدي تبادين قدرة تيمورينا كبت أدري إدريس وعكلو حال الدنيا كرمات game is funny جدا أكيد النجلا أرثنا برباد صودا بليز أنا أنت سوول أسمع أنا 2 by 2 نتجاوزني أمتا يفعلك تراوين أمتا إنقرف على من دو أوكي تاتا طوعوه كيتكم تاتا وين ني إنقرف على እንደውም የባለፈው እንትን ነው ጉማም እናወጣለን ጅሎች እናንተ ራብተኞች አምጣ ኦኬ ወላሂ ቢላሂ አሪዮይም መታገ ዘንደማራ አበል ወቀልት ሰባብ ለሶጣኒ ንድሮ በቃ አቢ ሙጨዮት የኮባ ሰኒሬ ዋናንጂ የበርነባ ለማንጂ አምጣ ኤርትራዊ ቱ ኤርትራ ቱ ኦሮሞ ይጠራሉ ቱ ከባድ ምትለው ሰው ደውሎ ያምጣ ልክ እናስገባለን መሬትን አንቀጠቅጣለን ወይት እንዴት አስፈራር ያለው እናስፈሳለን ኦሮሞ ምን እንደሆነ እናሳያለን እንደውም ባለፈው በውሸት ያሸነፋቸው አሁን በተግባር እናሳያለን ስታይክ አፍተ ከፊቱ ወላ ይሪኒ አፍተ ከፊቱ አይደለም ቂጥ እናስከፍታለን ጠብቅ ወንድሜ እኛ በአፍናን አይልፋሳም እንዳንተም ቶሎ በላ አምጣ አሁን አምጣለ ይጠሩናል ሄዱ ሸሪ ጎዳ ወላሂ ለዚህም ሰሮ billahi Idris fasam ne fasam ጠብቅ አንተና ሳያለሁ ዛሬ አምጣ ተባልከው የፈለከው አምጣ እኛ ልክ ካላስገባን እኔና ይብሳ ቲክቶክ ድሌት አድርገን ነው ከቲክቶክ ምንጠፋ ወይ እናንተ ትጠፋላችሁ ወይ እኛ እንጠፋለን ይሄን ቲክቶክ ወይ ኤርትራ ይጠፋል ወይ ኦሮሞ ይጠፋል طلبات ساكت يا تجر من ذوق حبيبي مشكلة حقهم بقولكيو ولا حد يفوتني دخل أمين أقول أنا سيدي نبرة يفوتني واحد عند عين انت عندك كرسي يري كله تدري دول يمطع طبقوا نستر اللي منو أنت تدرس ريال تريو كله كمان تدرس مليون صدق جربوا يا ترى رئيسني وهي ورم ودي إذن لتشاينا ثاني موانا الباتي هو تابتاب يقول رايدين كومنتي يرى دبنا جردا نزلت
ummata ofitti saalfatu kana wajjin rakkanne. Kuna koomatti jira dubbisa. sababa ke doktora sababa keessanii afaan qabanne ta'in akkam gon sodaa biratti hin dubbatan jedhanii jallisne silaa dhukkii irraa kaasa wallaahi billaa addati Sodaa jalla garuu yoom dhuftan isin yaanne bar isin egaa. jira wallaahi billaa Naarina dhiisa. Naarina. Kaayiroo kana maal dhufne isin? inshaallah dhufa eegi Yoom. inshaallah dhufa siin jedhe eegati Diggisi lafatti badaara bar. maaltu lafa badaar Diggisi lafa badaar. daggasaar taasi Eh? daggasaarani Eh. Maal لغة سيدري سبيت الصنع ساكن على الصنع هنا ادري ساوي أنا نسخان نسخان كل يوم دلنا نقطعهم دلنا نقطع اوكي طوالي ماشي بقى طففتي انت مغلطه مالتي أنا نسون أنتم أولاد فسامات باندي إني باندن هون الجنوت አንተ ዝም ብለህ አፍሪካ አትክፈት ክፍታ ክልተ ኤርትራ ክልተ ኦሮሞ جايز جماعه كلهم بقى تابتا كومبلين قورنا ክልተ ኤርትራ ክልተ ኦሮሞ ቅጣት ከባድ ነዓ انت ارترا كنت اورومو مالتي ክልተ ኤርትራ ክልተ ኦሮሞ ማለት ነው እንገርፋለን ነው ቅጣት ከባድ ነው اوكي اسمعني تقطعت كم ايو ادريس ساعات بس ቅጣት ቆርቆረት أنا شلقي قطعهم ድረካ እዩ اوكي سلسة من الاولاد سلسة من الاولاد ثلاث لكن مرة وانا بعدها تقطعم تقبل بعدين ባርበረ እዩ ሻምፖ እዩ ሻወር እዩ تابل ما فهمني تابل بربرة شامبو قلمله ባርበረ ሻምፖ ሻወር ክልተ ኤርትራ ክልተ ኦሮሞ ቅጣት ከባድ እዩ تاب كوبلينك شير ناو تاب كوبلينك Kami ቦታ ሪያም በይሰን አፋን አማራን በይታን አፋን ትግሬን በይታን አፋን ኦሮሞን በይታን አፋን አረባን በይታን አፋን ፈረንሳይን በይታን ማሉም አባክ ያይሲን ቆራይሲን ኮልፉ ቆፈ በቃ ዋና ነማ ጀሬን ከራው ሶ በይታን በከ ጅርታን ሚረ ከሰ ጋልተኒ ሱሁራ ኦልካ ተረብና አፋን ወላል ገረሩ ሃይ ታቢ ጎራ ማለት dhugaa rabbi suhuura firfirtanii ol kaatan sila zarraf aqaaqii zarraf jettanii namni kun dhugaa laa ilaaha illallah gubata isin wajjin sila kompilinkin 500 irra jiru sila ona aba kudhacha hasufi let's go maal godhare afaan wallaalli waan naman goone hin qabu godham gija homo thank you so much hero oromiyato thank you let's go for it let's go family nabi godha hundi keessa ebo thanks so much hundumti keessanuu abdii general let's go dikko Queen, Sifu, Sertu, Oro, Hanu, Sabontu, hundum tiga sanu galatoma. abin irratti wal gargaartan ishi Dabili kana maam. Dabili kana fayyada maam family. Reefi tan argatani mi. Second dabili family fayyadam tijaratti. Let's go dabili kana. dabili wal gargaara family aywa helwi Bade. dabil family yalla family jarri humna qabu Tujarana. Shamarran nama. Jamaata. Shamara gadis. Hanu ko thank you so much. Let's go family. Let's go family. Dabili. Second sadi. Ahmad Mangizi thank you jamaata dabili Wait, oh, si Shako. hakim yallachu Idris Guys, reef tanta ba glove reefi ayano fudhate. Glove hundi keessa taappi gora qabxin jala olaa fagaatu kuma sharqaa taaptaame yallaa faamili hundi keessa dabiltaaf family ol bir